دما نمصامتكم نمحغاس بزح تشباشبو زلهم أملاخ متان كحغسكم نايزل العالم هي ود ما متان كهبكم قدم 2000 عام ودو يسوع كريستوس كم زحابكم جن كزخاخركم فت نمصامتنا انهبو ويد ما نمصامتنا انهبا هياب فقرنا مغلطي كنيو خالي والحنت نغرات يبلون أملاخ نودون يسوع كريستوس زحابنا جن بتحاده فقرو مغلطي بتحاده وغن جن نايزل العالم هيوت متان كهبنا كاب موت متان كوصانا كاب حاتيات متان كوصانا كاب ጭንቀት متان كوصانا كاب زاب عالمنا زلو كله ጭራح رحمتان كوصانا زحابنا نغرا ስለዝኾነ زعابه مغلطي فقريو ودو يسوع كريستوس سمعتنا وقدامنت كاب زيافير أبونان كاب ويتنا يسوع كريستوس ጸጋን ሰላምን ንዓኻትኩም እዚ بخفل أقلقلوت وانجيل رحبوت بتهرستيان أف فانكوفر كندا بتقرينيا زدالو فنو مدب وانجيل نخلي حجيا وحجيا حجيا طمعت منحان حجيا حجيا وحجيا حجيا طمعت منحان سلام سلام أبستفلالي بوتا خوينكم بزوان زي نزم الأخت زتكاتاتو لزلهم كمتي كل جيزي بزي حموس نما حلال فوم الأختي بزعبا وانجيل نقولو ويدما بتحت وانجيل نقولو زبل أقل قلوت لومون بستفلالي زعباتات كم نموتو لومون بحد وانا وزخنا زعبا كن الزرارة ويدما كن مهار مسئل له زيابير مسكن أبزي جيزي بفلاي دحري قرب معلتات ويد ما دحري خلت ثلاثه معلتات ابستفل عليه علم زبعان حدا بعال له نص دماني كلاتنا خم نفلطو ببالانتاين زفلط نزي بعال زي نمبعال بفلاي كاني بوزحت تصامتي ويد ما تصامتي نمخانا مرጫ زلو سبات زشباشبولو زلو هيابات نمغزا فقروم نمغلاص زشباشبولو دلو غيزن ساعاتاتن نازلنا ስለዚህ بزعባ ቫላንታይን ኢልና ክንሓስብ እንከለና ቫላንታይን እንታይ ማለት ምዃኑ ቫላንታይን መዓስ ከም ዝተጀመረ መን ከም ዝጀመሮ ዝብሉ ሓሳባት ኣይኮንኩን ክዛረብ መጽ ግና ቫላንታይን ኢልና ክንሓስብ እንከለና ቀዳምነት ኣብ ኣእምሮና ምዝመጻና ሓሳባት بزعባ ፍቕሪ ምስኡ ዝተተሓሓዘ ሓሳባት ናይ መጽሓፍ ቅዱስ ክንዛረብ መጽ ዘለኹ بزعባ ቫላንታይን ኢልና ክንሓስብ ከለና መዓልቲ ቫላንታይን معلتي قدس بالانتاين بزي ناي اوان اصواوا عدماني معلتي قرات تباهيلو زصوا معلتي بالانتاين كل جيزه فبراير 14 زبعل بعلي مبقلو او وحد ناي اوروب ناي معرباويان كريستيانات كوينو حجيغنا نابزو العالم لحيمو زركب ويدما كما عب بعل كوينو زبعل وزحد ما زبعلو بعل ناخونه زخيد دلو بعلي تاريخو بسفحو اب سفلاليه مراخو وزحان كنرخو يكال مخنياتو كم تقديم استزاربكو نايلو معلتي ارستي قندي بزعبا فالنتاين ويدماني فالنتاين كميلو خمس تجمره من يجميرو وغله زبلو نغرات سلازي كونه مالت غنا بزعبا فالنتاين كنحسب كلنا ويدما فالنتاين زبحال قال ويدما
ቫለንታይን ዝብል መዓልቲ ክመጽእ ከሎ ወይ ድማኒ ቅድሚኡን ዘሎ ቅንያት ሰባት ብዛዕባ ቫለንታይን ክዛረቡ ከለው ቀዳምነት ኣብ ኣእምሮና ዝመጻና ወይ ድማ ኣብ ኣእምሮና ዝቕጀለና ሓሳባት እንተዳሃልዩ እንታይ እንተዳኢልና ብዛዕባ ፍቕሪ ምኽንያቱ ብዙሕ ግዜ ብፍላይ ኣብዚ ግዜ እዚ ሕጂ እንተዳርኢናዮ እዚ መዓልቲ ቫለንታይን ዝበሃል ኣብ መንጎ ክልተ ተጻይጾታ ወይ ድማ ጓልን ወድን ወይ ድማኒ ኣብ መንጎ ክልተ ፍቑራት ዝግበር ወይ ድማ ንዓታቶም ዘመልከተ ዝግበር ሃዋሃው ስለ ዝኾነ ስለዚ ቫለንታይን ኢልና ክነሓስብ ከለና ኩሉ ግዜ ዝመጻና ኣብ ኣእምሮና ብቐዳምነት ድቕጀለና ብዛዕባ ፍቕሪ እዩ በዚ ምኽንያት እዚ እምበኣር ኣብ መጽሓፍ ቅዱስና ብዛዕባ ፍቕሪ ክልተ ተጻይጾታ ወይ ድማ ፍቕሪ ጓል ኣንስተይትን ወተባዕታይን ኣብ መጽሓፍ ቅዱስና እቲ እግዚኣብሔር ንሰባት ዘፍቀሮም ፍቕሪ ወይ ድማ ሰባት ንክርስቶስ ወይ ድማ ንኣምላኽ ክህልዎም ዘለዎ ፍቕሪ እግዚኣብሔር ብሕጊ ተፈጥሮ ናይ ሰባት ገይሩ ብምጥቃም ኣብ መጽሓፍ ቅዱስና ተነጊሩና ወይ ድማ ተዘሪቡልና ስለ ንረኽቦ ነዚ ነገራት ዝመወከስ ብምግባር ሎም መዓልቲ ብዛዕባ ፍቕሪ ኣምላኽ ንሰባት ከመይ ገይሩ ከም ዘፍቀሮም ወይ ድማኒ እንታይ ዓይነት ፍቕሪ ከም ዘፍቀሮም መግለጺ ዝኾነና ኣብ መጽሓፍ ቅዱስ ክንርኢና ነዚ ሓሳባት እዚ ዝኾነና ንሪኦ ኣብ ትንቢት ኤርምያስ ምዕራፍ 2 ፍቕዲ 2 ወይ ድማ ካብ 1 እስካዕ 2 ደሎ እዩ ከምዚ ድማ ይብል ከምዚ ዝብል ቃል እግዚኣብሔር ከዓ ናባይ መጸ ኪድ ኣብ ኣዛን ኢየሩሳሌም እግዚኣብሔር ከምዚ ይብል ኣሎ ኢልካ ጨድር ፍቕሪ ንእስነትክን መርዓት ኮለኽን ክንደይ ከም ዘፍቀርክኒ ኣብ ጽምጽም በረኻ ኣብ ዘይዝራእ ሃገር እውን ከም ዝሰዓብክኒ أذكرك الله أبدو صحف إذن تدارينا يو እግዚአብሔር نإرمياس يقال دزارب ودلو مغنياتو إرمياس كزارب كله خمز زبل قال እግዚአብሔር كامصاني يلي دزارب دلو ስለዚህ እግዚአብሔር بزعبا يورساليم كزارب كله بموكسي حق تفطرو ناي كل تتጻይጾታ ወይ ድማ ጓንስተይቲ ምስ ወተዋዕታይ ዘለዋ ፍቅሪ መግለጽ ብምግባር እዩ ዝጥቀም ዘሎ ወይ ድማ ዝዛረብ ዘሎ ስለዚህ ድማ بزعبا يورساليم كزارب كله خمز ይሉ ተዛሪቡ ገና መንእሰይ ኮለኺ ገና ጎርዞ ኮለኺ ኣብቲ ናይ መጀመርታ ናይ ፍቅርና ጊዜ ከመይ ከም ዘፍቀርክኒ أذكرك الله أب تمتم برخا خمس ساعات كني كل نجارات كم زحدكي إلو نسرائيل ويدمان يورساليم كذكرى كلنا سلازي عم متحف قدسنا زي أبهر بعلو زتتك أملو نتي سمس أملاخ زلوا وفقري أملاخ دمام السبات زلوا وفقري نزي خلتي أكم وكسب بمقبار بتحق تفترو أملاخ مسب زلوا وفقرن سب دمام أملاخ كهلو زلوا وفقرن نزي نجارات زخمتك أم جير تزاري بولو سلازلو نزي لومي أب عالمنا نريو فقر خلته تጻይጾታ فقر ጓንስተይትን ወተባዕታይን ሞከስ ብምግባር بزعبا أملاخ ويدما أملاخ بودو بيسوس كريستوس كم يجيرو خمسة فكرنا كنردع نخلينا أب كالئون زيابهر نسبات زلوهم فقري كزارب كله كم زيلو تزاري بلو أب إفيسون حمشاي معراف كاب عسران حمشتن سقع عسران شوعتن تدارينا كم زيبل كمتي كريستوس نمحبرو زفقرا أتم صوت أنستهم أفكروا إبن أبزي كموكسي حساب تتكيمو لدلو زابتن بيت إرمياس رعنايان أب إفيسون رئينا يوزلنان كلتيو زتفلالي حسابات يكونن دلو كلتيو بزعبا كلتا تتعيصوتا إيد الزارب قناخي أبتن بيت إرمياس رعنايو يورساليم نأملاخ زنبرا فقري إيد الزارب دلو ويدما قوالن ستيتي نو تبعتها يزلوا فقري مثالي بمقبار يدزارب دلو اب افيسون انت دارينا يوخاني املاخ نكرسو ان سبات دلوا فقري نز نغرات زين نمرداتا وي دما موكس بمتقام سبعي نسبيتو هلو زلوا فقري نمرداتا كزارب كلنا نري سلازم مصحف قدس انت بقال نسيتي انت سبو تبعتاي امون غلتي امن زلوا فقري موكس بمقبار أملاخ نسب كم يجيرو خمس فقرو سباتون أملاخ كم يجيرهم كفقروا خمس اللهم بعند رؤوس فقر زبحال نجارات بموكس حق تفترو جيرو تتكيم لسلازلو نزي موكس حق تفترو بمتكام أملاخ بودو بيسوس كريستوس كم يجيرو خمس فقرنا مرداتا كوننا يخلي لومي كنديونتينا
መጻምቲ ክትኮነና ሓንቲ ጎርዞ ጓል ጠሚትና ዘሎና ወይ ድማ ነዚ ነገራት እዚ ወዲእናዮ ኣብ ፍቅሪ ኣብ ሓዳር ኣቲና ግና ኣብ ናይ ፍቅሪ ሃዋህው ዘለና ክንደይና ድማ ነቲ ኣብ ልብና ደሎ ፍቅሪ መግለጺ መታን ክኾነና ገለ መዓልቲ ብምጥቃም በዚ ሕጂ ንዛረቦ ደለና መዓልቲ ቫለንታይን ወይ ድማ መዓልቲ ፍቁራት ዝበሃል ነዚ ናይ ልብና ዘሎ ፍቅሪ ንምግላጽ ኢልና ገለ ነገራት ክንገዝእ ወይ ድማ ከነሕጉሳ ወይ ድማ ፍቅርና ክንገልጸሉ ተዳሊና ዘሎና ከም ምግባር ሓጢያት የብሉን ምናልባሽ ኣብ ድሕረ ባይታ ኣጀማምርኡ መጺና እንተዳርኢናዮ ከመይ ዓይነት ኣጀማምራ ከም ዘለዎ ወይ ድማ ከም ዝነበሮ ከምቲ ዓንተ ወይ ኣቀዲመ ዝተዛረብኮ ነዚ ነገራት ዝንመረዳእታ ዝኾነና ኣብ ኢንተርኔታት ክንሪኦ ንኽእል ኢና ግና ኣብ ዓለምና ብዙሓት ፍቁራት ፍቅሮም ዝገላለጹሉ ግዜ ምዃኑ ግን ኩላትና እንርድኦ ገሌና ድማ ነዚ መዓልቲ እዚ ብምጥቃም ንመጻምትና ወይ ድማ ንበዓልቲ ቤትና ፍቅርና እንገልጸሉ ወይ ድማኒ ጓል ኣንስተይቲ ከምኡ ንወልዲ ተባዕታይ ንኣፍቃሪኣ ወይ ድማ ንመጻምታ ክኸውን ዝመረጸቶ ሰብ ፍቅራ እትገልጸሉ ግዜን ሰዓታትን እዩ ባር እዚ ህያብ እንህቦ መግለጺ ናይ ምንታይ እዩ እንተዳኢልና እምበኣር ነቲ ኣብ ውሽጥና ዘሎ ስምዒት ነቲ ኣብ ውሽጥና ዘሎ ፍቅሪ ዝበሃል ግና ብቃላት ክንገልጾ ዘይንኽእል ብዙሓት ዘመርቲ ብዙሓት ደረፍቲ ፍቅሪ ዝበሃል ነገራት ዘሚሮም ደሪሶም ጽሒፎም ክውድእዎ ዘይከኣሉ ናይ ውሽጢ ስምዒት ነዚ ነገራት እዚ መግለጺ ንምዃን እምበኣር ብዙሓት ሰባት ሎሚ ህያብ ንምግዛእ ንመጻምቶም ይሸባሸብሉ እዚ ንምንታይ መግለጺ እንተዳኢልና እምበኣር ነቲ ኣብ ውሽጦም ዘሎ ስምዒት ማዕረኽ እንደይ ከም ዘፍቅርዋ ወይ ድማ ማዕረኽ እንደይ ከም ተፍቅሮም ንፈታዊኣ ወይ ድማ ንመፍቃሪኣ ወይ ድማ ንመጻምታ እትገልጸሉ መግለጺ ነዚ ነገራት እዚ ክንሓስብ እንከለና እምበኣር ኣምላኽ ሓደ ግዜ ንሰባት ዝነበሮ ፍቅሪ ወይ ድማ ነቲ ኣብ ውሽጡ ዝነበሮ ናይ ፍቅሪ ልቢ ነዚ ነገራት እዚ መግለጺ መታን ክኸውን ንዓለም ንወዱ ንኢየሱስ ክርስቶስ ክህባ ከሎ ኢና ንርኢ ምክንያቱ ከምታ ቀዲመ ዝተዛረብክዎ ሎሚ ብዙሕ ዕዳጋታት እንተዳርኢናዮ ቅንያት ቫለንታይን ወይ ድማ መዓልቲ ፍቁራት ስለ ዝኾኑ ከመይ ገይሮም ንመጻምቶም ዘሐጉስሉ ህያባት ንምግዛኦም ሸባሸቡ ዘለው ስለዚ እቲ ህያብ እንታይ እንተዳኢልና እምበኣር ዝርአ ኮይኑ ግና ነቲ ናይ ውሽጢ ስምዒት ዝገልጽ ነገራት ህያብ ኩሉ ግዜ እንታይ እንተዳኢልና መግለጺ ናይ ፍቅሪ ባር ኣምላኽ ንሰብ ማዕረኽ እንደይ ከም ዘፍቅሮ ጥራሕ ዘይኮነ ከኣኒ እቲ ፍቅሩ ብምግላጽ ነቲ ዝነበርናዮ ካብ ኣዳም ኣትሒዝና ናይ ሞት ዝበሃል ኩነት ብሞት ዝመጸ ድማኒ ናይ ሓጢያት ኩነት ብሓጢያት ምኽንያት ድማኒ እዚ ኣብ ዓለምና ሰባት ዝነብርዎ ዘለው ኩሉ ጭራሕ ምራሕ ክፋእ ዝበሃል ነገራት ካብዚ ዓዘቕቲ ዝመታን ከውፃና ኣምላኽ ፍቅሩ መታን ክገልጸልና ብፍቅሩ ድማ መታን ከውፃና ወዱ ኢየሱስ ክርስቶስ ክህበና ከሎ ኢና መንዚ መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ከምዚ ኢሉ ኣሎ ብናይ ዘለዓለም ፍቅሪ ኣፍቆርኩኺ ብናይ ምሕረት ገመድ ድማ እንታይ ገበርኩ ኺሉ ሰሓብኩኺ ኣምላኽ ምሕረት ክገብረልና ዘገደዶ ወይ ድማኒ ዝደረኾ ነገራት ኣብ ውሽጡ ንወዱ ኢየሱስ ክርስቶስ ክህበና ዝገበሮ ነገራት እንታይ እንተዳኢልና ፍቅሪ እዩ ስለዚ ኢየሱስ ክርስቶስ እንተዳርኢናዮ መግለጺ ፍቅሪ ናይ ኣምላኽ እዩ ውበት ናይ ኣምላኽ እዩ መታን ከድሕነና ዝመጸ እዩ ስለዚ እምበኣር ከምቲ ንመጻምትና ወይ ድማ ንመጻምትና ክኾነና ኢልና ወይ ድማ ክትኮነና ኢልና ዝሓሰብናያ ሎሚ ፍቅርና መታን ክንገልጽ እንገብሮ ዘለና ምሽበሻባት ሓደ ግዜ ግና ኣምላኽ ንወዱ ኢየሱስ ክርስቶስ ከም ዝሃበና ወዱ ኢየሱስ ክርስቶስ ድማ መስቀል ህይወቱ ከም ዘሕለፈልና በዛ ኣጋጣሚ እዚ ክገልጸልኩም ይፈቱ ወይ ድማ ከዘኻኽረኩም ይፈቱ እዚ ነገራት እዚ ክትሓስቡ ከለኹም እቲ ዝሓዝኩሞ ህያብ ክትሓስቡ ከለኹም ሓደ ግዜ ግን ኣምላኽ ንወዱ ኢየሱስ ክርስቶስ ከም ዝሃበኩም ህያብ ገይሩ ከዓ ከም ዝገለጸልኩም ግን ክትሓስቡ ሎም መዓልቲ ከዘኻኽረኩም ይፈቱ መንዚ መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ኣብ ወንጌል ዮሐንስ 3:16 ብዙሕ ግዜ ብዛዕባ ፍቅሪ ኣምላኽ ክንገልጽ እንከለና እንጥቀመሉ ቃል ክነግረኩም ከምዚ ድማ ይብል ኣምላኽ ብሓደ ወዱ ዝኣመነ ኩሉ ናይ ዘለዓለም ህይወት ምእንቲ ክረክብ መመር ምእንቲ ከይጠፍእሲ ንሓደ ወዱ በጃ ክሳዕ ዝህብ ንዓለም ክሳዕ ክንድዚ ኣፍቀራ እዩ
أملاخ نمجلس فقروز تتكملوا ودو يسوع كريستوس مهاب سلازي لومي نزحت ترمل أختي نمسمع عدل زرقكم كنا خابز معلتات زي معلت بالانتاين ويدما معلت فقرات بحال دلو دما نمصامتكم نمحقاس بزح تشباشو بزلهم أملاخ متان كحقسوكم نايزل عالم هي ودما متان كهبوكم قدم 2000 عامت ودو يسوع كريستوس كم زحابكم جن كزخاخركم فت نمصامتنا انهبو ويدما نمصامتنا انهبا هياب فقرنا مغلطي كيني خالق والحنت نغرات يبلون أملاخ نودون يسوع كريستوس زحابنا جن بتحاد فقرو مغلطي بتحاد وغن جن نايزل عالم هيوت متان كهبنا كم موت متان كوصانا كب حقيات متان كوصانا كب ጭንቀት متان كوصانا كب زاب عالمنا زلو كله ጭራح رحمتان كوصانا زحابنا نغرات ስለዝኾነ زعاب مغلطي فقريو ودو يسوع كريستوس ስለዚህ من ሆውን ለማዓልት ነትነ አምላኽ ፍቅሪ ግብረ መልስ ዝህብ ነዚ ማዓልት እዚ ተሓስቡ ከለኹም ብርግጽ ቀድሚ 2000 ዓመት ግን አምላኽ ወዱ ኢየሱስ ክርስቶስ ይብኒ እዩ ነዚ ህያ በዚ ይቅበሉ ለኹ ኢልኩም እትውስኑ ሰባት መቸም ሓደ ሕቶ ሓተኩም بمخنيات معلت فقرات حدا صبو زغونه هياب غزيئكم نمصامتكم ወይ ድማ ነታ መጻምትኩም ክትከውን ደሐሰብኩም ሰብ هيابكم متان كتوا فقركم متان كتገልጹላ انت تموصمو እዚ هياب እዚ انت تهبوا امو انت تابيكم كمي متسمعكم مغنياتو هياب بايبي هياب كتقبلو ጥራ ይደለካ لو مغا انبار املاح قد مغلتش عامت متان كدحننا فقرو متان كገልጸنا نودون يسوع كريستوس كم هياب غيرو مغلጽ فقرو زحابنا لومي كن ابيو ايغبانا لو من هيابو كنقبلو يغبانا نهيابو مقبال مالت مبار انتاي انت دايلنا بتي حدا ودو يسوع كريستوس بو مؤمن مالت ما انت زي مصحف قدس دغيمه قزاربو انتايلو بو اميننا متان كندحن املاخ نودون يسوع كريستوس كم ذهبنا خزارب كله بحد ودو زامن كله نايزل عالم هيوت ما انت خرك منبر ما انت خيطفئيلو نحد ودو بجاخ سعزب نعلم كساخ እንደዚህ አፍቀራይሉ املاخ فقرو متان كገልጸልና بو دما متان كندحن بفقرو دما نايزل عالم هيوت متان كنركب ودو يسوع كريستوس يبنا እዩ ስለዚህ ነዚህ هيا بزي لومي كنقبلو كدلينا نعون تدا تقبلنايو هيوت كنركبينا نعون تدا تقبلنايو سلام كنركبينا نعون تدا تقبلنايو قب حطيات حراخن كونينا نعون تدا تقبلنايو نايزل عالم عرفتي دحر موت كنركبينا نعون تدا تقبلنايو نايزل عالم هيوت ويدما نابزا كلاتنا نصبيا زلنا مصحف قدس كاد زاربنا نايزل عالم هيوت بحال نابا نمئتاو عدل كنركبينا سلازم بار لو معلت اذا ጻውዒት ዝቀርብ ፎት ነዚ ነገራት እዚ ንምስማዕ ዕድል ዝረኸብኩም ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ከም ናይ ብሕቲ መድሓኒ ይኹም ጌርኩም ዘይተቀበልኩሞ ግና ኸይ አምላኽ ወዱ ኢየሱስ ክርስቶስ ከም ዘፍቀረኩም ገና ዘይተረዳእኩም ሎም ማዓልቲ እዚ ፍቅሪ እዚ ነግረኩም ኣለኹም አምላኽ ቀድሚ 2000 ዓመት ፍቅሩ መታን ክገልጸልኩም ብፍቅሩ ከዓ ናይ ዘለዓለም ህይወት መታን ክህበኩም ወዱ ኢየሱስ ክርስቶስ ይውኩም ነዚ هيا بزن تدا تقبلكم ونايزل العالم هيوت كترخوا يقوم نايزل العالم عرفت خا اخترخوا يقوم نزي نغرات زين مقبال فقادنياتات تدا خونكم بزي دحري ازي زصلي صلوت مسان حبيركم كتصلي تخول يقوم املاح يبارك اب استفلالي في العالم بمخان نزي مدبنا تكتاتلو زلكم تكتاتلتنا بزلومي توهبه ملختي نكريستوس يسوس كم غويتاكمن ناي بحت مدحانيكم كتقبلوا فقادنياتات زخونكم ابزلكم موبوتا بمخان مسانا خمس بمبال حبيركم كتصليو تخولوا حبيرنا نصلي سماين مدرن او زلكم زفطرك املاح سلازي عدل زي عزيه مسكنك اتياتينيا مخاني دم يمن اتياتين بدلين يقرب مبال كتقبلن نصلي كريستوس يسوس عبد دنگل مريم كمزتولده من تحاتياتي كمزموته تتصدقي دما ابسالسيت معلتي كموتات كمستنسئ ناب سماي كمزعرغن دحر دما فرد كمزمصن نآمن الله
ከም ጎይታይን መድኃኒይን ድማ ይቕበሎ ኣለኹ ስለ ዝተቐበልካኒ ድማ ኣመስግን ኣለኹ ኣሜን ስለምክትታልኩም እግዚአብሔር ይባርክኩም ብርግጽ እዚ ክወሃብ ዝጸንሐ ቃል ልብኹም ተረቲዑ ንጎይታ ኢየሱስ ክትስዕቡ ዝወሰንኩም ተወሳኺ መብርሂ ምእንቲ ክትረኽቡ በዚ ኣብ ስክሪን ተጻሒፉ ዘሎ ቁጽሪ ቴሌፎን ደው ኢልኩም ክትረኽቡና ትኽእሉ ኢኹም ኣብ ዝመጽእ መደብና ክሳዕ ንራኸብ ኣምላኽ ምስኩላትና ይኹን ኣሜን